صلی اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جے دل منے، دماغ اجازت ݙیوے تاں سارے پڑھ لو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آئے ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیرے یار دا مولا کریندا رہ۔ اللہ کرے تہاݙی توجہ تھی ونڄے، ماشاءاللہ۔ ذکر تیرے یار، بیس نہ گھٹاؤ۔ ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیرے۔ توں وی راضی، میں وی اپݨا، ٹھردا رہ ونڄاں، ذکر تیرے یار دا مولا کریندا رہ۔ کہیں کہیں ویلے سبحان اللہ اڳ تے کرو، کہیں کہیں ویلے، زیادہ نہیں، بس ٹھیک ہے۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، عرش تے توں ناں گھنیں، میں اتھ چمیندا۔ واہ بھائی واہ، تہاݙی کیا بات۔ عرش تے توں ناں گھنیں، میں اتھ چمیندا رہ ونڄاں۔ توں وی راضی، میں وی اپݨا، ٹھردا رہ ونڄاں، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ۔ قبلہ قاری وسیم سئیں، قبلہ شاعر اہل سنت بھائی جان، اے شعر میݙے واسطے، تہاݙے واسطے۔ جی بسم اللہ۔ لوک پڑھدے اڄ نمازاں، پر میݙے ذمے توں لاہ اے ہو۔ لوک پڑھدے اڄ نماز، پر میݙے ذمے توں لاہ اے ہو۔ کیا؟ کہ میں تیݙے محبوب دے سہرے سݨیندا، میں تیݙے محبوب دے سہرے سݨیندا رہ ونڄاں، توں وی راضی، میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا۔ کلام میں اتلی بحر دا شروع چا کیتے، شاید تساں تلواں سݨݨ والے عادی ہو، یا اوندے عادی وی کائنی وے، چپ دے عادی وے۔ یار کوئی گناہ تاں نہیں کیتا کہ میں اپݨے ٹائم تے پیا پڑھدا۔ یقیناً ڈیوٹیاں ہر بندہ اپݨی جاہ مصروف ہے۔ چلوں اڳاں؟ گھاٹا ہے تاں میکوں ہے، تہاکوں تاں کائنی۔ ہیں؟ محبت نال سبحان اللہ آکھو۔ سارے ٻولو۔ بس ہک نعت پڑھ گھدی، ہک ٻئی پڑھساں، نوکری تمام، تہاݙی محبت کوں سلام۔ ساری ݙینہہ دا میلہ ہے، ول سݨدے رہوائے عاشقاں کوں۔ جی بسم اللہ۔ ہک کلام شاکر شجاع آبادی دا پڑھے، ٻیاں وی سݨ لو۔ قبلہ شاکر شجاع آبادی سئیں کیا فرمیندن، ویندی تاں یوں ہے پئی ہے۔ سبحان اللہ، میں دنیا بھروں بندے گھن آواں جیڑھے سبحان اللہ کہن۔ چلو، میزبان تاں اپݨے مہماناں اچ مصروف ہن، تساں تاں جیڑھی ڈیوٹی تہاݙے ذمے او تاں کرو ٻیٹھے۔ ویندی تاں یوں پئی ہے باد صبا مدینے، ویندی تاں یوں پئی ہے باد صبا مدینے، ݙکھیاں دا حال چئی ول، او ݙیویں سوہݨا مدینے۔ بڑی مہربانی جیڑھے سر ٻیٹھے ہلیندے پئے، تہاکوں سدھا کرݨ لایا ٻیٹھے۔ جی بسم اللہ۔ ویندی تاں یوں پئی ہے باد صبا مدینے، ویندی تاں یوں پئی ہے۔ شعر سݨو۔ لکھاں پڑھوں نمازاں پر او سرور کائنی، کوئی ہک تاں تھی پوے آ سجدہ آہدا مدینے، ویندی تاں یوں پئی ہے۔ میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزری سئیں دے ݙیس کنوں۔ آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندے میݙے ویس۔ ہک جنگل نبھا سوہݨیا، یا رسول اللہ، ݙوجھا ٻڈھڑی ماء تھک جھیڑا ڳئے پردیس کنوں۔ توں وچ مدینے خوش وسدیں، نیویں پچھدا حال اویس۔ طارق۔ طارق صاحب ہن اتھاں؟ انہاں کوں سݙو چا یار، اساں تہاݙے مہمان ہیں، کوئی نہرے تاں لڑھدے نہیں سے آئے۔ مہمان دی حوصلہ افزائی ہوندی ہے کہ یار میں جو ایݙا سفر کردے ہیں، میزباناں کوں پتہ ہی کائنی۔ نہ، میں نہیں سݙیندا۔ او آکھسی پیسیاں دے پچھوں سݙیندا پئے۔ اتھائیں ٻیٹھا رہوے، جتی میرے کول گھندے گھن گھنے۔ ٻیٹھا تاں رہوے یار، جیندے پچھوں آئے ایݙا سفر کردے۔ جی بسم اللہ۔ ایویں کوکاں، چاچا مشتاق سئیں، ایویں تھیندی رہندی۔ ایویں کوکاں نکلن ہر پاسوں، ہک کوک یمن وچوں آئی، آئی۔ کربوں مدینے عاشق دی ہک عاشق تڑپ ݙکھائی۔ لڳ لرزہ زمین اسمان کوں ڳئے، فریاد فضا چا ڳئی، آئی۔ او جیندوں کھول ݙیواں اویس اتوں، جیندی تڑپ مدینے ڳئی۔ تے اویس ایہو کجھ ٻیٹھا آہدا ویندی تیوں پئی باد صبا مدینے، ویندی تیوں پئی باد صبا مدینے۔ ݙکھیاں دا حال چئی وے، او ݙیویں سوہݨا مدینے، ویندی تیوں پئی متاں کئی صورت وچ مل پووے۔ ایہو خیال جو ہے ودے پھردے ہے، او کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پھردے۔ کہیں خیر پاتی کشکول دے وچ، کہیں جھڑاکیاں لے ودے پھردے ہے۔ دل نور پنل کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے۔ طارق علوی صاحب، تساں ضرور آکھو، ویندی تیوں میں پئی باد صبا مدینے، ویندی تیوں میں پئی۔ کعبے، بزرگ توجہ ݙیسن، کعبے دا کعبہ ݙسدے، سوہݨے نبی دا روضہ، کعبہ اے بے شک افضل، پر ملدا خدا۔ ہتھ چا تے ٻول یار، ہتھ چا تے ٻول۔ کعبہ اے بے شک افضل، پر ملدا خدا۔ ماشاءاللہ، ذوق اچ آ ڳیو۔ کعبہ اے بے شک افضل، پر سڄݨو ملدا خدا مدینے، ویندی تیوں پئی اے۔ اساں پکھی واس، سبحان اللہ، سبحان اللہ آکھو۔ اساں پکھی واس فقیر ہیسے، او در ڄاݨ سنڄاݨ تے آئے۔ آپس دی ڳالھ ہے، سبحان اللہ نہیں بݨدی۔ اساں پکھی واس فقیر ہیسے، در ڄاݨ سنڄاݨ تے آئے۔ نہیں تیں جیہا کوئی لجپال ملا، ساری دنیا ڄاݨ تے آئے۔ ساکوں در توں خالی پیر فرید دا صدقہ، اڄ نہ موڑیں بس دا میں تاݨ تے آئے۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسوں، کہیں وسدے بھاݨ تے آئے۔ ݙکھیاں دا حال چئی وے، او ݙیویں سوہݨا۔ ویندی تیوں پئی اے بات۔ تہاݙا عشق ݙیکھ تے میں آیا۔ یقیناً بڑے عظیم عاشق ہو تساں۔ خوشامد نہیں پیا کریندا۔ انہاں دا تعلق ہے ساݙے نال۔ او ݙوجھا وی تعلق ہے جیڑھا آپ کاروبار کریندے۔ اللہ انہاں کوں برکت ݙیوے۔ میں کجھ عرصہ بیمار رہیا، اتنا بیمار تھی ڳیا کہ میکوں دوستاں آکھیا توں محفلاں پڑھݨا چھوڑ ݙے، تو ڳلے دی تکلیف اتنی تھئی ہے، رات ݙینہہ ول ہر بندے دی طبیعت ہوندی ہے، لیکن او تیاری ہے دسمبر وچ مدینے دی۔ تے ول میں پتہ کیا آکھیا، ڈاکٹراں کوں میں آکھیا، میری نبض کوں طبیبو کیویں بھلا لتھے، سو دل تاں اے میݙا سینے اچ دل دی دوا مدینے ویندی تیوں پئی اے، باد صبا مدینے ویندی تیوں پئی۔ قبلہ طارق علوی صاحب، ڳل لمبی نہ کروں، کیوں سجائی نے محفل، کیوں آئے نے عاشق، صرف ہیں واسطے۔ کوئی مدنی یار دا حال ݙیوے، اے لکھ جان ہووے تاں میں گھول۔ بڑی مہربانی ہے، حوصلہ افزائی دا شکریہ۔ میݙے حال تے عربی حال کرو، میں درداں دے دفتر کھول۔ کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے تاں میں گھول ݙیواں۔ میݙے درد فراق دے حال سݨے، ہک ڳالھ مکے ٻئی چول۔ میݙے حال تے عربی سوہݨیا اڄ بھال کرو، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کردے جو تول۔ تے عاشق کیا بیٹھے آہدے، قبلہ میاں طارق علوی صاحب، تیݙے سارے سڄݨ محفل سجا تے ایہو کجھ بیٹھے آہدے، تے بابا لیا ڳل تیرے اتے مکݨی۔ خوش بیٹھے ہوئے۔ اللہ راضی ہوئے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی، ساری خدائی تیرے بوہے اتے جھکݨی۔ تے بابا لیا ڳل۔ وسیم بھائی، اساں لوک جو یار فقیر ہسے، او ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں۔ ساݙے ہتھ کاسا، تہاݙے ہتھ شاہی، تہاݙے نال رلوں اوقات کتھاں۔ اساں پندھ کرنے سوہݨیا، اڄ دیر نہ کر، ساݙے لیکھ دی ہے خیرات کتھاں۔ اساں سبقت پکھی واس ہسے، اڄ رات کتھاں کل۔ سبحان اللہ تاں ٻولو، بیٹھے ہو میری ستی قوم۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ قبلہ علوی صاحب، ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے، تیݙی دنیا تے جو تھیندا پئے، کوئی بلھے شاہ، کوئی مہر علی، باہو سلطان سݙیندا۔ چاچا سئیں، ہک کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا مویا لیکھے جی۔ شاکر سئیں آکھے، ہک شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا مویا لیکھے۔ ہک قسم دی مایوسی ہے نا، مایوسی ہے نا کہ جیڑھا آکھے کہ میں مویا لیکھا پیا جینداں۔ لیکن قبلہ خواجہ محمد یار سئیں گڑھی شریف والے آپ شاکر صاحب کوں فرمائے نے، شاکر شکوہ نہ کر، مایوس نہ تھی۔ میں کہا، سئیں ول کیا کراں؟ ہݨ میری اکھیں چ اکھاں پوائے، میں اپݨی نوکری کنارے لا چکا۔ تساں تھوڑے آوے، بڑا پیار ݙتے وے، اللہ سلامت رکھے۔ شاکر فرمائے کہ ہک شاکر ہے تیݙی دنیا تے۔ شاعر قبلہ، تساں استاداں دے استاد ہو، اساں تہاݙے نیاز مند ہیں۔ سینئر بندے دی قدر کرنا، میں بندے کوں جیڑھا ڈھنگ ہے، میکوں پتہ ہے کہ سینئر دی جو قدر ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ شاکر فرمائے، ہک شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا مویاں لیکھے جی۔ خواجہ صاحب کیا جواب ݙتے؟ طارق صاحب توجہ۔ شاکر صاحب فرمائے کہ ہک شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ خواجہ صاحب آکھے، شاکر میاں پریشان نہ ہو۔ اوں آکھے، ول کیوں، کیا کراں؟ اوں آکھے، بسم اللہ، دل درد توں۔ سبحان اللہ تھوڑی ہے جی۔ بسم اللہ، دل درد توں ماں۔ بابر ساؤنڈ، اللہ ترقی ݙے یار، بڑا اچھا ساؤنڈ۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہو۔ مہربانی۔ ویسل گزر اصلوں ݙیندے، ویسل گزر اصلوں نہ ݙے، اوکھے سفر ایویں ہوندے، دل درد توں۔ میں چاچے ساجد صاحب نہیں ہے، پڑھائی انہاں دے ذوق تے بیٹھا کرے نا، پڑھائی انہاں دے ذوق تے۔ جی بسم اللہ۔ ہے عشق وچ مشکل ٻہوں، کپ ڳل اتے چک چل ٻہوں، پر ہمت کریں اے دل ٻہوں، ہمت کریں اے دل ٻہوں، ظلمی پہاڑ ایویں ہوندے، دل درد توں۔ او نکھڑیا ہے تاں ایں نکھڑے، او نکھڑیا ہے تاں ایں نکھڑے، ہر شے بھائیوال نکھیڑی ڳئے۔ بت روح دا جھیڑا جھیڑ کرئی، روح اپݨے نال نکھیڑی۔ توجہ۔ اساں سئیں سئیں آکھ تے ہتھ جوڑے، او منہ پھیر تے ڳالھ نکھیڑی ڳئے۔ اوندی مرضی شفقت ݙاڈھا ہا، او بن عذر اعمال نکھیڑ۔ سارے آکھو، سارے آکھو سبحان اللہ۔ چاچا سئیں مہربانی۔ تیݙی جھوک دا پندھ ٻہوں اوکھا۔ شاکر سئیں فرمیندے۔ او تیݙی جھوک دا پندھ ٻہوں اوکھا، پندھ پار کریندے ݙینہہ لہہ ڳئے۔ میں ٹرݨ کنوں لاچار جو ہم، ہر قدم چویندے ݙینہہ لہہ۔ او ٻہوں پندھ کیتے دریاواں دے، تیݙا پتݨ ڳلیندے ݙینہہ لہہ ڳئے۔ میکوں شاکر ملݨ دی سک رہ ڳئی، تیݙی جھوک ڳلیندے ݙینہہ۔ پتہ ہوندا یار جدائیاں دا۔ ہجر دا آخری جملہ، آخر اچ مولا علی حسین بادشاہ، نوکری تمام۔ او پتہ ہوندا یار جدائیاں دا تے میں سکاں ڈھول لہا گھندی۔ اے جملہ میں ول گزارش پیا کرینداں، دل نال سݨ گھنو، کیونکہ ایندے درد ہے اور میں اپݨے بابے دی یاد ہے پڑھدا رہاں۔ قبلہ سید علی حسن گیلانی سئیں دا جیڑھا وصال تھیا، میں انہاں دی قل خوانی تے حاضر تھیا تے میں کلام پڑھیا۔ اڄ وی اوچ شریف دی سرزمین تے جیڑھا میں، لوگ اوندے ناں دیاں دھاڑیں مریندن تے میکوں فرمائش کریندن۔ پڑھیا میں اپݨے بابے دی خاطر ہا۔ اللہ سارے دے سیراں دی خیر فرماوے۔ اللہ گیلانی صاحب دے درجات بلند فرماوے۔ جی بسم اللہ۔ او پتہ ہوندا یار جدائیاں دا تے میں سکاں ڈھول لہا گھندی۔ او تھی بے غولی میں جھک پیا، تیکوں پکڑ کے کول ملا۔ او چا قدم ٻالے پندھ کر ڳئی، تیݙے تازے پیر چا گھندی۔ دلچسپ جے میݙے وس ہوندا، تیکوں راہوں یار ولا۔ آخری کلام۔ تساں ہنجو ݙتی ہے، اللہ ہنجو قبول کرے۔ میں اپݨے وقت وچ رہندے ہوئے کوشش کیتی ہے کہ جو پڑھاں دل نال پڑھاں۔ تساں کمال سݨے، علی پاک دا ذکر سݨسو۔ سبحان اللہ آکھو جا، اچی سبحان اللہ آکھو جا، اچی اچی سبحان۔ جی بسم اللہ۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در توں پئے بݨدے ولی۔ سبحان اللہ بݨدی۔ بابا فرید چینل، اللہ ترقی ݙے، ماشاءاللہ۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در توں پئے بݨدے ولی۔ حضرات، حضرات، ہک ضروری اعلان سماعت فرماؤ۔ میرا آخری شعر ہے، توجہ نال سݨو۔ سڄے کھٻے ول ݙکھائے ٻیٹھے، تہاݙے کول کھلا ٹائم ہے۔ میں تہاݙے تے بڑا راضی ہاں، بڑا پیار ݙتا تساں، لیکن اے شعر میرے عقیدے دا ہے۔ ہر بندے کوں دعوت ݙینا ٻولݨ دی۔ جی بسم اللہ۔ سݨ لا بھائی، توں وی سݨ۔ قبلہ بابا فرید چینل، تساں وی سݨو۔ او جیکوں نعرہ علی دا نہ بھاوے، او ساݙی محفل دے وچ او نہ آوے۔ ساݙی محفل دے وچ او نہ آوے۔ قبلہ فخری سئیں، قاری وسیم سئیں۔ جیڑھی سنڄے منہ کوں ملی، جیڑھی چندرے منہ کوں ملی، اوندی سݨ سݨ تے عمراں۔ نعرہ حیدری، سارے ٻولو، گج وج کے ٻولو، نعرہ حیدری۔ بہت شکریہ۔ بڑا پیار ݙتا تساں، وقت دی نزاکت ہے۔ میکوں اتنی وی توقع کائنا ہا کہ میں اتنی دیر پڑھ ویساں، کیونکہ تہاݙا پیار شامل تھی ڳیا، روحانیت آ ڳئی۔ راضی؟ اللہ سلامت، کیونکہ پڑھݨ والے دوستاں دی وی کثیر تعداد ہے تہاݙے کول۔ میں وی سفر کر تے ویݨے، ہر بندے دی اپݨی اپݨی ڈیوٹی، ٹھیک ہے؟ تساں خوش تھی تے آکھسو تاں میں بس کراں، ٹھیک ہے؟ سمجھ۔ دوست احباب ڈیسر دے پڑھݨ والے موجود ہیں۔ وت انشاءاللہ زندگی رہی۔ جی۔ جی بسم اللہ۔ جیڑھے ونڄݨ نہیں ݙیندے، تہاݙے واسطے پیا پڑھدا، وے خوش پیا وسیں شالا۔ جیڑھے اوکھے ٻیٹھے وے، تساں وی سݨ لو۔ جیڑھے ونڄݨ نہیں ݙیندے، تساں وی سݨ لو بابا جی۔ وے خوش پیا وسیں شالا، تے ماݨ خدائی دا وے یار۔ وے خوش پیا وسیں شالا، تے ماݨ خدائی دا وے یار۔ تے لکھ پروانہ کوئی تے ساݙی رہائی دا۔ وے خوش پیا وسیں شالا، تے خوش پیا۔ جی ول کہنا سݙیسو، جیڑھا اڄ سارا کجھ سݨدے وے، ول کہنا سݙ وے۔ وے خوش پیا وسیں شالا، تے ماݨ خدائی دا وے یار۔ تے لکھ پروانہ کوئی تے ساݙی رہائی دا۔ آخری شعر، صدقہ حافظ انور چن دا، تے اچ بغداد تے پاک پتن۔ ایں جمعے تے سبحان اللہ نہیں آکھݨی، مڈی چاؤ، دنیا بھری میرے۔ تساں اچ چڑھاوݨ دے حقدار ہی نہیں۔ صدقہ حافظ انور چن دا، تے اچ بغداد تے پاک پتن دا، تے چاچڑ والے کوٹ مٹھل دا، تے چاچڑ والے کوٹ مٹھل دا، تے صدقہ اویس دئی وے یار، تے بدری کڈھئی دا۔ میں تاں جتنی دیر پڑھدا ویساں، میرا ڳلا ہی کھلدا ویسی، تہاݙی محبت ہی ودھدی ویسی، لیکن وقت دی ونڈ ہے۔ میں اپݨے ٹائم the اگر خیال کیتے تاں میکوں ݙوجھیاں دے ٹائم the وی خیال کرݨا چاہیدا ہے۔ جند پئے جیو جی۔ ہاں، تساں ضرور پڑھائے، انہاں کوں ٹائم ݙیوائے۔ انہاں the time میں گھدے، میرے ٹائم which انہاں کوں ٹائم ضرور ݙیوائے۔ کوئی، ہاں جی، بسم اللہ۔ نہ، نہ، ساریاں کوں، ساریاں دا حصہ میاں۔ تہاݙی مہربانی، تہاݙا ٹائم میں گھدے، میں تہاکوں ٹائم ݙیویساں۔ انشاءاللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙے نال ساݙیاں بہاراں ہن، تساں ساݙے کول چنڳا پڑھدے وے، پر اے کہ اے ونڈ ہوندی ہے۔ خوش ٻیٹھے وے؟ جی؟ کیڑھا، کیڑھا؟ میکوں یاد کائنی۔ ول نہیں میں سݙیندے اڳلے سال۔ جی، جی۔ جی، بسم اللہ۔ جی، بسم اللہ۔ جی، بسم اللہ۔ ہک شعر۔ جی، بسم اللہ۔ کوئی مدنی یار دا حال۔ ہک جملہ۔ او کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے تاں میں کھول ݙیواں۔ میݙے درد فراق دے حال سݨے، ہک ڳالھ مکے پئی چول۔ میݙے حال تے عربی اڄ بھال کرو، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرݨ دے۔ او دل دلبرا دل لے ڳئے، نہ کول رکھدئی نہ مول ݙیندئی۔ مثل عشق والی بݨے روز ٻیٹھا، نہ قید ݙیندی نہ چھوڑ۔ او تیݙے در تے تڑپے لاش میری، نہ کفن ݙیندی نہ گور ݙیندی۔ علی حیدر چلے چھری تیݙے عشق والی، نہ چک لیندی نہ۔ بابا جی، بلکہ انہاں کوں جانی رات رے پو، جانی رات رے پو، او سانگا ادئی متاں ول نہ ٹکروں جندڑی پر۔ سائیں تشریف گھن آئے، اللہ حاضری قبول فرمائے۔ نعرہ تکبیر۔